السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سب ٹھیک ٹھاک ہے؟ دوستو، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے تہاݙے نال وعدہ کیتا ڳیا ہے کہ انشاءاللہ تہاکوں شاہ صاحب ہوݨی دا ہک جیڑھا فارم ہاؤس تیار پئے کرویندن، جانور وغیرہ دے بھاݨے سیٹ اپ، تے انہاں دا ہر طرح دا جانور پالݨ دا ارادہ ہے۔ او تہاکوں ݙکھیسوں، شاہ صاحب نال ملاقات کرویسوں، انہاں کنے پچھسوں اتھاں کیڑھا کیڑھا جانور رکھیندے پئے سے۔ اے ݙیکھو سر، اے شاہ صاحب ہن۔ السلام علیکم سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ اے فارم ہاؤس سر اپݨا بݨدا پئے؟ جی ہاں۔ سر، اے فارم ہاؤس ماشاءاللہ خوبصورت ہے۔ تے ایندے وچ کیڑھے کیڑھے جانور رکھݨ دا تہاݙا ارادہ ہے؟ ایندے اسیں ہر جانور رکھیسوں آپاں، تتا تھی ڳیا، بٹیرا تھی ڳیا، ککڑ، مرغی، ٻکریاں۔ ماشاءاللہ۔ ہر یعنی کہ جو جانور ہے، ہر یعنی کہ فارم ہاؤس بݨیندے پئے نا۔ فارم ہاؤس بݨیندے پئے نے، ایندے وچ جیڑھا ہے نا جانور، او آہدن کہ ہر طرح دا رکھیسوں اساں، تتر، بٹیرا، مرغی، چھوٹے وݙے سارے۔ ݙیکھو، اے چار دیواری ماشاءاللہ کتنے ایکڑ اچ ہے؟ 2 ایکڑ اچ۔ اے سائیں 2 ایکڑ دے وچ انہاں the farm house ہے۔ اے گیٹ دی جگہ ہے سائیں؟ جی ہاں، گیٹ جگہ ہے۔ اے گیٹ دی جگہ ہے تے اے چار دیواری ݙیوائی ہے انہاں نے۔ ماشاءاللہ سائیں۔ فی الحال سائیں ایندے اتے کتنا خرچہ تھی ڳئے؟ 5 لکھ روپے دا۔ ایندے اتے سر 5 لکھ روپے دا آہدے پن کہ انہاں دے اتے خرچہ تھی ڳئے، جیڑھے انہاں دے پلر وغیرہ اسردے پن تے دیواراں وغیرہ ݙیوینیاں پن۔ تے انشاءاللہ سارے دعا کریسو انہاں the farm house کامیاب تھیوے۔ اتھاں انہاں نے ہر طرح دے جانور پالݨ دا عہد کیتے تے انشاءاللہ اے چوکھے عرصے تک تیار تھی ویسی سائیں؟ 1 سال۔ 1 سال تیار تھی ویسی؟ جی، جی۔ اے سائیں 1 سال دے وچ انشاءاللہ تیار تھی ویسی۔ 2022 میں سمجھو شروع تھی ڳیا، 2023 دے وچ انشاءاللہ چالو تھی ویسی۔ انشاءاللہ۔ اے سائیں چالو تھی ویسی انہاں the farm. تے انشاءاللہ تہاکوں سارے دوستاں کوں دعوت ݙے ݙیو نا ہک دفعہ کہ آ تے ساݙے انشاءاللہ چیک کرن فارم ہاؤس۔ جی ہاں، جی، آ تے چیک کرن، آ تے بہترین ݙیکھݨ کوں۔ سارے دوستاں کوں دعوت ݙیندے، او آہدن آون ساݙے کنے، ساݙا فارم ہاؤس چیک کرن، اے بݨدا پئے، انشاءاللہ سال بعد تیار تھی ویسی۔ اے ݙیکھو سر، انشاءاللہ اڳاں تری تہاکوں نال دے نال جیویں کم تھیندا رہ ویسی تہاکوں ݙکھائی رکھسوں ماشاءاللہ۔